اسان جو پيارو دوست آهي ۽ ان جو جيڪو سڄي جيڪا زندگي آهي، ان پنهنجي زندگي جيڪا ارپي آهي، اها آواز جي دنيا کي ارپي آهي. سو تمام گهڻا سريلا آر جي به آهن ۽ سريلا شاعر به آهن ۽ انهن ۾ سر آهن، انهن ۾ لفظن جي جيڪا گونجار آهي. سو پيارو دوست آهي رشيد ڪليري صاحب ۽ سندس جيڪا شاعري آهي، اها اوهان سان شيئر ڪنداسين اڄ. لکن ٿا، بندا ڪر نه وڏائي موت اچڻ وارو ٿي، بندا ڪر نه وڏائي موت اچڻ وارو ٿي، نوڙت ۾ آ سچائي ساهه وڃڻ وارو ٿي. فاني جهان آ فنا ٿيندو سڀ ڪجهه. فاني جهان آ فنا ٿيندو سڀ ڪجهه، باقي نالو رب جو هتي رهڻ وارو ٿي. بندا ڪر نه وڏائي موت اچڻ وارو ٿي، نوڙت ۾ آ سچائي ساهه وڃڻ وارو ٿي. اها تڏ تڪبر ڪندين اڳتي ڪنهن سان، قبر جو انڌارو هاڻي اچڻ وارو ٿي. بندا ڪر نه وڏائي موت اچڻ وارو ٿي. ابو امڙ ڀائر نه ڪي گهر جا ڀاتي، ابو امڙ ڀائر نه ڪي گهر جا ڀاتي، مرڻ کان پوء هر ڪو اهو ڇڏڻ وارو ٿي. بندا ڪر نه وڏائي موت اچڻ وارو ٿي. ڪليري تون توبهان مرڻ کان اڳي ڪر. ڪليري تون توبهان مرڻ کان اڳي ڪر. خدا پاڪ معافي مٺا ڏيڻ وارو ٿي. بندا ڪر نه وڌائي موت اچڻ وارو ٿي. نوڙت ۾ آ سچائي ساهه وڃڻ وارو ٿي.